راه مستقیم من راه نجف، سجده میکنم به درگاه نجف. شاهان جهان غلام حیدرن، منم غلام حضرت شاه نجف. منم غلام حضرت شاه نجف. علی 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 دل علی دلبر علی سرور علی ره علی رهبر علی محشر علی جان علی جانان علی ایمان علی روح علی کیهان علی رضوان. الله الله الله. شام کا زندان میں بچی گئی ہے. بابا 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 شروع کر دیا. دشمن نہیں نے بھی کہا جاؤ اس بچی کو بابا دے دو. کسی بیٹی کو ایسے باپ نہ ملے. بڑے دنوں بعد بابا آیا تھا. الله اکبر این همه شکوه، الله اکبر در راه علی. فاطمه ایستاده مثل یک کوه. صلی الله علیه فاطمه